السلام عليكم. حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى الله لا إله إلا الله. وجب لال خبشی ہے سروردی کا پیارا ہے وجب لال خبشی ہے سروردی کا پیارا ہے. دنیا کے عراشق کی آنکھوں کا کوتارا ہے. حسبی ربی جل اللہ ما فی قلبی خیر اللہ نور محمد صلی اللہ علیہ وسلم.